سائين سدائين تڙي مٿي سک سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪري. هن پنڊال ۾ موجود منهنجا محترم سائين رشيد الله صاحب، محترم عبدالواحد عمراڻي صاحب، هن اداري جا روح روان محترم سائين ابو رافع صاحب، پرنسپل محترم سائين عبدالوارث صاحب، هتي موجود منهنجون نياڻيون، منهنجون ڀينرون ۽ سنڌ جي ثقافتي رنگ ۾ رڱيل منهنجا معصوم ٻچڙا ٽوپين، اجرڪن ۽ پٽڪن ۾ موجود هن خوبصورت سيٽ تي موجود منهنجا سڀئي شاگردو السلام عليڪم. سچ پڇو اڄ منهنجي زندگي جو اهم ڏينهن آهي انهي جي ڪري جو ڪنهن پرائيويٽ اسڪول ۾ ههڙي قسم جو پروگرام ڏسڻ جو ۽ اٽينڊ ڪرڻ جو منهنجو پهريون موقعو آهي. گورنمينٽ جي اداري سان وابسته آهيون، الحمدلله پروگرام ڪريون به ٿا ۽ ڏسون به ٿا، وڃون به ٿا پر.